مادر مجسمه گویای زندگی و شیرین ترین لفظ در زبان آدمی می باشد. آموزگار شخصی است که تمام هستیش را در راه تعلیم و تربیت نسل نورس فدا می‌کند. نخست آموزگار همه انسان‌ها مادر است. بیهوده نگفتند که در دفتر معلم و آموزگار نیست آن تربیت که زاده دامان مادر است. بینندگان عزیز، در این قسمت برنامه صحبت داریم با یک تن آموزگار، زن، مادر، شاعر، ایجادکار سفرگل حلیمова. از اهمیت روز مادر چند سخن می‌گفتید؟ صد جان و دل فدای یک مدعای مادر، فتح و گشایش آرد دست دعای مادر. زن چراغ خاندان، منبع مهر، نماینده عشق، نمایانگر پاکی و چشمه پاینده حیات است. همه بانوان را با روز مادر تبریک مبارکباد می نمایم و در پرتو نوشته های بزرگان در وصف زن بنده نیز چند بیت انشا کردم که می خواهم نثارشان نمایم، همچون برگ سبز. مرحمت. چو گوهر باشدت قدر فراوان، سرشت نیکوانت داد یزدان. همه هستی تو دنیای مهر است، که والا خلقت اندر سپهر است. ادب باشد نگین گوهر جان، و زیور از ادب داری تو مرجان. همه سازد بس لطف و بس علم، و هم آید همه حلم تو با علم. اگر به تاریخ ملت تاجیک نظر افکنیم میبینیم که جشن زنان از قدیم الایام در روزگار مردم ما موجود بوده است. در آثار الباقیه ابوریحان بیرونی و تاریخ گردیزی قید شده است که جشن زنان در 5 بهمن جشن گرفته می شد. در روزگار مردم ما 12 ماه موجود بود. هر یک ماه نامگذاری می شد و هر یک روز هم نامگذاری می شد. وقتی که نام روز با نام ماه موافق می آمد، یک می آمد، آن روز را جشن می گرفتند. و جشن زنان در ماه آخر سال، یعنی در ماه اسفند و 5 اسفند راست می آمد که نام آن بود اسفندارموز. زنان در حمایت فرشته اسفندارموز قرار داشتند و بنابراین این روز را جشن می گرفتند و در این روز به زنها هدیه ها می دادند. معلوم است که ملت تاجیک بسیار تاریخ قدیمه داشت و صاحب دولت های خیلی مشهور در دنیا بود. در امپری هخامنشیان که پیش از میلاد حکمرانی کرده بودند، جایگاه زن، مقام زن خیلی بلند بود. زنها را به کارهای جمعیتی، به کارهای دولتداری جلب میکردند. زنان ماهانه های خیلی بلند میگرفتند و هنگام دوجان بودن و تولد فرزند رخصتی داشتند. بعدتر در دوره ساسانیان جایگاه زن، مقام زن باز هم بالاتر رفت تا این اندازه که زنان در اقتصادیات خود صاحب بودند و مهرهای از آنها به ما باقی مانده است. در ادبیات موقع زن بسیار بالا رفت. سر کرده از عصر 10 رابعه بلخی، مهستی خوجندی، مستوره دختر بدرالدین هلالی، زیبونیسا، نادره بیگم و دیگران بودند که از خود آثار گرانبهای فرهنگی باقی گذاشتند. بسیار باعث فرهمندی است که در جامعه تازه استقلال تاجیکستان نیز مقام زن از جانب حکومت تاجیکستان بلند برداشته شد و این باعث آن می‌گردد که در آینده جامعه تاجیکستان پیشرفت کند، چون که مادر دانا فرزند دانا تربیت می‌کند و ملت دانا ملت توانا می‌شود. بینندگان گرامی، یادآور می‌شویم که سفرگل حلیمова آموزگاری هستند که شهلا یار محمدова را که در آزمون جمهوریوی فروغ صبح دانایی کتاب است اشتراک کرد و غالب آزمون گردید. به این معنی که سزاوار جوی سیوم در دور نهایی، یعنی دور جنبسته آزمون گردید. آموزگار شهلا یار محمدова هستند که او را تا به این حد یا تا به درجه موفق شدن
ишғол кардани ҷойи намоён, расонидан, раҳнамоӣ кардан, раҳбаладӣ кардан. аз ин хусус сухан мегуфтед ки чӣ гуна раванди омодагӣ барои иштирок дар озмун чӣ гуна буд ва аз муваффақияти шогирд як тан омӯзгор, як нафар зан чӣ гуна ифтихор дорад? боиси хушнудист ки аз ҷониби ҳукумати тоҷикистон озмуни ҷумҳуриявии фуруғи субҳи доноӣ китоб аст ба роҳ монда шуд ва дар сатҳи бисёр баланд баргузор гардид ва ин озмун дар ҷомеаи тоҷикистон як ҷунбиши бисёр бузургеро ба бор овард ва мардумро равона сохт барои бештар китоб хондан ва аз ёд кардани шеър. вақте ки инсон шеър аз ёд мекунад, зеҳнияти вай қавӣ мегардад, мафкураш васеъ мегардад, суханвар мешавад, ахлоқан соҳиби ахлоқи ҳамида мегардад ва на танҳо дар тарбияи насли наврас, балки дар пешбурди ҷомеа саҳмгузор мегардад. ва шогирдони факултети мо ки табиатан шеърдӯст ҳастанд, меоянд барои омӯзиши адабиёт ба факултети мо ва аз байни онҳо чанд нафаре ҳастанд ки боз истеъдодҳои хоса ҳастанд. махсусан шаҳло ёрмуҳаммадова аз духтарони закӣ ва боҳуши факултети мо ҳастанд ва қабл аз ин ки вайро ба озмун омода кунем, дар ниҳоди вай шеърдӯстӣ аз пеш мавҷуд буд ва мо ӯро омода кардем барои ин озмун. ташаккури зиёд. бинандагони азиз, ҳамсӯҳбати мо буданд омӯзгори донишгоҳи миллии тоҷикистон Сафаргул Ҳалимова. ва ин ҷо ҳамкорамон Бунафша Юсуфӣ қаблан гузоришеро аз рафти омодагиҳо ё ин ки дарс тайёркуниҳо, омӯзишҳои Шаҳло Ёрмуҳаммадова ва муаллимаи азиз Сафаргул Ҳалимова омода карданд ки онро манзури шумо мегардонем ва ин гузориш моро ба идомаи барномаи ҷашнии субҳи Тоҷикистон мепайвандад. яке аз он соҳаҳое ки модар офарандаи ҳаёт, пайвандгари наслҳо, сарчашмаи меҳру муҳаббат ва нерӯбахши рӯҳу ҷон мебошад. ҳамаи мо парвардаи домони поки модарем. тамоми бузургони ҷаҳон парвардаи домони поки модаранд. дар оғӯши модарон ба камол расида тарбият диданд ва ҳамеша дар ҷомеаи инсонӣ ба модарон эҳтироми махсус ба рисолати онҳо, ба мақоми онҳо, ба эҳтироми онҳо қоил аст. дуои шумо ҳамеша мустаҷоб хоҳад шуд, зеро шумо нияти нек, қалби пок ва ҳузури муборак доред. аз ин мо фарзандон ифтихор мекунем. шукргузор ҳастем ки болои сари мо ҳастед, модарони азиз. ба табрики модарони меҳрубони мо ҳунарманди халқии Тоҷикистон Ғолиб Ислом омаданд. хуш омадед. ташаккур. симои зан дар театр бисёр симои барҷаста аст. дар ин хусус чӣ мегӯяд? ман пеш аз ҳама модарони азизу меҳрубонро аз фурсат истифода бурда бо идашон табрик мекунам. орзу мекунам ки ҳамеша саҳату саломат бошанд, умри дароз бинанд, доғи фарзандро набинанд ва хоҳони онам ки фарзандони меҳрубон, солим, дилсӯзро тарбия кунанд. ва ба фарзандон ҳамин муроҷиат мекунам ки ҳамеша модаронро пост нигоҳ доранд, эҳтиёт кунанд ки баъд пушаймонӣ суд надорад. иштобре ки ман аз ҳаёти саҳнавие мегӯям, бисёр лаҳзаҳо бозӣ кардем, ҳам дар театр, ҳам дар синемо, ҳам дар телевизион. лекин он намоишномае ки соли 89 ба нор гирифтем, он нақш бисёр вазнин буд, он ҳолат бисёр вазнин буд, вазъият бисёр вазнин буд. ҳамон дар дили ман бисёр сахт мондааст, дар фикри ман ин як даҳшати фарзанд нисбат ба модар. ман
گناهکارم. من خودم را هیچ نمی بخشم. مادر جان ما را ببخش. چشم و دلم کور شد. من خود پگاه رفته تو را به خانه میارم. ما را ببخش. من پشیمانم. این نقش از کدام صحنه است و چرا فرزند اظهار پشیمانی میکند؟ این از نمایش آرمان مادر از روی اثر باباجان اکراموف و رژیسور شادروان ساجد اپا غلامова که سال 89 به نوار گرفتیم. 89 32 سال پیش که فرزند به گپ زنش می‌دراید برای فرزندان خودش که همین جدایی نشود، موقتا فریب میکنند، میبرد صغیرخانه میبرد، میپرتاید مادرش رو. همچون هنرمند دل ما خودش گنده شد، گرچه که ما میدونست که ما نقش میآفریم. و پشیمانی و چی است که بعدی که میفهمد خطاگی خودش میراد اونجا، لکه مادرش در حیات نیست. انا بعد خاک به سر میپوشد، چیز میپوشد که فایده نداره. خوب، این صحنه را شما در سال 1989 آفریده تهیه کردید. امروز سیمای زن تاجیک در دوران صاحب استقلالی چگونه است؟ چگونه تجسم یابد در صحنه‌های تئاتری؟ فراوانی، آزادی، آرامی. اینم برای محیط عائله این یک دولت کلان است. برای تربیت فرزند محیط خوب است. همه چی شرایط است. فقط این عزت در کار، احترام در کار، نسبت در همون عائله. همون عائله با اتفاقی باشد، دولت یافت می شود، ثروت یافت می شود. در چند نمایشنامه آخری هنرمندان تئاتر جوانان من مشاهده کردم که مسئله یا موضوع اساسی این با گروه‌های تندخو افراطگرا گرویدن جوانان است. مثلا رسالت تربیت نمایی مادران سخن کنید که محض مادران میتوانند که پیش راه این عمل نامطلوب جوان را گیرند. نقش داریم مادر مرا ببخش. یک نمایش برای مخصوصا جوانان که یک نفر 5 فرزندش سالم، صحت، همش نکو، همش مهربان، یک فرزند که در قبط منمون جوره های کوچش میغلطد، بعد یک نواد مخدر مشق میکنه، برای آخر آمده نفقه مادر را میدوزد، از خانه میدوزد، میبرد، میفروشد برای همون یک کیفیت خودش. آخر آمده دم مرگش پشیمان میشود، دم چیزش پشیمان میشد، لیکن با میگن پشیمانی سود ندارد. لیکن حاضر همه چیز مهیا برای جوانان، همه چیز برای جوانان. سال جوانان بود، من گمان میکنم که همه سال برای جوانان شرایط هست. بخوان، زبان از یاد کن، تعلیم گیر، ملکت استوار کن. کجایی میخوایی؟ چند تا دانشکده داریم، چند تا کسب و کار وای داریم. خارجه با کشادگی برای بخون، ملکت دوام بده. وای همه آینده جمهوری، آینده دولت دست امی جوان هستند. برای صحبت، برای سخنهای نیک تشکر زیاد که در شناخت مادران، در قیمت مادران عرض داشتید. در صحبت ما بودند هنرپیشه جمهوری تاجیکستان غالب اسلام. باری دیگر به برنامه خوش آمدید. تشکر میکنم با شما. برنامه صبح تاجیکستان را به پایان میرسانیم و در فرجام برنامه گلدختران انسامبل بسیار نامدار و شهرتیار رقص جهان را آمادند که یک رقص موزون زیبا را منظور ما شما گردانند. خیر.
تا صبح دیگر موفق و سربلند بمانید.